الرحیم۔ السلام علیکم۔ مارکا، کیا حال ہے؟ سنسی، امید ہے ٹھیک ہوسو، خیر نال ہوسو۔ تہاڈا اپنا اجمل خاموش، پروگرام جھوک دے ادبی رنگ۔ سنسی، ہمیشہ کوئی نہ کوئی مہمان، شاعر، ادیب، دانشور ہوندے، تہاڈے نال گال مہاڑ ہوندی ہے تے محبت دی ٹور اچ اے ٹور ٹردی رہ جاندی ہے۔ اج وی میرے کول دو شاعر موجود ہن، دوویں نوجوان ہن، ہک بزرگ نوجوان ہے، ہک جوان ہے۔ زمار قاضی غلام حر تازہ تازہ زماری کر کے انہاں نوں مبارکباد دینے۔ قاضی صاحب، مبارکباد جناب نوں دینے ہیں۔ جی، خیر مبارک۔ جھوک وسیب دی آواز دی طرفوں جناب نوں بہت ساری مبارکاں۔ جی، خیر مبارک۔ اللہ پنجتن پاک ہر بندے نوں، جو اے مسلمان ہن، انہاں نوں لے جاوے اپنے در تے، سدے نا زیارت واسطے۔ جیہڑے روح سکدے ہن، اللہ سائیں انہاں نوں بلائے۔ مہربانی۔ قاضی غلام حر دا شمار سینئر شاعراں چ ہوندا ہے۔ اگوں نوجوان شاعر جنہاں دا تعلق شورکوٹ نال ہے، جناب اسحاق شورکوٹی سئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ پکڑ گھنو سئیں میکوں۔ شورکوٹ سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہے، شکر تے الحمدللہ۔ شاعری کریندے پئے ہو، چھوڑ دتی؟ نہیں، کریندے پئے ہیں۔ کتنا عرصہ تھی گیا؟ تقریباً کوئی 5-6 سال ہو گئے جی۔ 5-6 سال؟ جی۔ گھنٹہ شاعری پڑھ سکدے ہو؟ اگر اسی جھوک ٹی وی وسیب دے رنگ وچ تہانوں ادبی رنگاں چ گھنٹہ تہاڈی ریکارڈنگ ہووے تاں کر جاسو؟ جی، لکھے ہوئے تاں گھنٹہ پورا ہو ویسی جی۔ بہت مہربانی۔ جی۔ مولا سکھی رکھے۔ سن سئیں، دو مہمان، تعارف سرسری ہویا کیونکہ ہر مہمان اپنا تعارف آپ ہوندا ہے۔ قاضی غلام حر بہت سینئر شاعر ہے۔ دل دتا ہویا حر سئیں لونا کوئی نہیں، پراں دے کے قلفیاں کھا لئے۔ مگر اے رنگ ہن وسیب دے۔ قاضی غلام حر ڈردا تے سنگدا بیٹھا ہے کہ میں تازہ زماری کر کے آیا، شعر میں آکھاں تاں لوگ کیا آکھسن۔ لوگ نہ مسیت والے بندے نوں چھڑیندے ہن تے نہ روڈ تے رکشے چلاون والے نوں۔ تساں اساں اپنے مزاج دی، اپنے وطن وسیب دی گل کرنی ہے، ہمیشہ سجاگ لکھاریاں دی طرح جیونا ہے۔ سن سئیں، وسدے رہو۔ کندھاں بھردیاں بھردیاں ڈھہن ہو گئیاں۔ واہ، واہ، واہ۔ مہربانی سئیں۔ کندھاں بھردیاں بھردیاں ڈھہن ہو گئیاں، اعتبار دے کوٹھے ڈھہہ گئے۔ خاموش جدائی دیاں صدمیاں نوں اساں ساہندے ساہندے سہہ گئے۔ تے رضوان قلندری بھائی کہ گلوں کڈھنے ہاسے زندگی دے، گل ہور گلاویں پائے گئے۔ رل موئیاں سدھراں واہ قسمت، ارمان وی دل اچ رہ گئے۔ میں درخواست گزار ہاں اسحاق شورکوٹی نوں کہ اپنا کلام عطا کریسن۔ اسحاق شورکوٹی سئیں۔ پتہ ہوندا تساں آونا ہے، قاضی صاحب۔ جی، بسم اللہ۔ کہ مینوں پتہ ہوندا تساں آونا ہے، میں پھلاں دی سیج سجائی ہا۔ تیرے راہ تے سٹاں ہا پھل پتیاں، تہانوں باہیں تے سجن سوائی ہا۔ واہ، واہ، واہ۔ تے تیرا نوکر بن کے جیواں ہا، تینوں دل تے راج کرائی ہا۔ اسحاق، میں آپ نوں ویچ کے وی تیرے نال میں توڑ نبھائی ہا۔ شاباش، شاباش۔ کہ تہاڈی ٹھڈیوں بختاں بانہہ نپ لئی، ساڈا شروع توں غلط نصیب آ۔ تہاڈی ٹھڈیوں بختاں بانہہ نپ لئی، ساڈا شروع توں غلط نصیب آ۔ تہانوں مل گئے لگدے مرضیاں دے، ساڈا لیکھ وی یار عجیب آ۔ تے ساتھے عین عروج دی غربت ہائی، ساڈا سب کجھ بے ترتیب آ۔ سارے لگدے چھوڑ کے وگ وگ گئے، اسحاق جو محض غریب آ۔ شاباش، شاباش۔ کہ اراں ویکھیں نہ میرے ہتھ جڑے ہوئے۔ ہتھ جڑے ہوئے، واہ۔ تے مینوں اپنے نال رلائی ونج۔ واہ۔ اراں ویکھیں نہ میرے ہتھ جڑے ہوئے، تے مینوں اپنے نال رلائی ونج۔ میرا کون ہے تیرے بنا چن ماہی، کجھ ہیٹھاں دید بھنوائی ونج۔ واہ۔ جے توں ونجنا ہے تاں چن بے شک ونج، ایہو رسم اسحاق نبھائی ونج۔ توں ٹر ونجنا ہے، میں مر ونجنا ہے، ہتھیں اپنے چن دفنائی ونج۔ واہ، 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 واہ۔ کہ میتھے آئی اے غربت تاں چھوڑ گیا ایں۔ میتھے آئی اے غربت تاں چھوڑ گیا ایں، اکا سنگت تے ساجھ مکائی اے۔ نی او ویکھیا پچھلیاں نبھیاں نوں، کیتی انج دی بے پرواہی اے۔ تے اج ڈر کے اسحاق دی غربت توں، بانہہ غیر نوں سجن نپائی اے۔ پھٹ ونجن دا دکھ تے درد تاں کوئی نہ، پر نبھی نوں لیک لوائی اے۔ شاباش۔ تے ساڈے جیہو جئے حالات وی رہے ہن، تیرا بھرم کھڑایا گل کر۔ شاباش۔ ساڈے جیہو جئے حالات وی رہے ہن، تیرا بھرم کھڑایا گل کر۔ بھاویں لٹ کے سانوں ٹر گیا ہیں، تیتھوں مکھ پرتایا گل کر۔ شاباش۔ تے چھلا تیری سجن نشانی ہائی، کسے نال وٹایا گل کر۔ تیتھوں نکھڑ کے اسحاق دا چن کوئی سجن بنایا گل کر۔ شاباش۔ شاباش۔ کہ اکا زندگی دلبر مک گئی اے بہہ بہہ کے تیریاں راہاں تے۔ اکا زندگی دلبر مک گئی اے بہہ بہہ کے تیریاں راہاں تے۔ اوکھے ویلے وچ مینوں ہار نہ دیویں، رہویں تکڑا رب دے ناں تے۔ تے کدی خواب دے وچ میں ویکھ لواں سر تیرا غیر دی بانہہ تے، مڑ تڑپ کے بیلیا جاگ ونجیندا ہے، جیویں فائر آ لگدا ہے ہاں تے۔ شاباش، شاباش۔ ہاں، جیویں فائر آ لگدا ہے ہاں تے، انج تڑپیندا ہے جیویں فائر آ لگدا ہے ہاں تے۔ صرف خواب وچ ہی بندے دا ایہہ حال ہووے تے زندگی گزارنی ہے تاں اوکھی زندگی ہے۔ سجن ایہو جیہے کہیں نہ ملن جیہڑے سپاں دی شکل وچ ہو کے ڈرائن تے کدائیں محبت دی ٹور نوں ٹریندے ٹریندے بندے دی بیڑی بوڑ سٹن۔ سن سئیں، بندیاں نوں محبت وچ اگاں ٹرنا چاہیدا ہے۔ قاضی غلام حر سینئر شاعر ہے، ایندے کولوں شاعری وی سننی ہے، کجھ سوال ہن۔ ایہہ قاضی ایندے سوالیں دا جواب ہاں تے ناں چ دیسی۔ قاضی صاحب، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ تہاڈے نال پہلے گالھ مہاڑ the start ہو چکا ہے ساڈا آغاز۔ جی۔ ساڈے سوالیں دا جواب ہاں تے ناں چ دیسو۔ جی، بسم اللہ۔ جناب نے شاعری کیہڑے دور وچ شروع کیتی ہے؟ جی، میں کم از کم یاد تاں نہیں، بہرحال 20 توں 25 سال ہو گئے میں شاعری۔ 20 توں 25 سال ہو گئے۔ جی۔ استاد نوں جاندے ہو ناں یا بھل چکا ہے انہاں دا؟ جناب، قابل عزت، قابل احترام غلام عباس قمر قتالپوری صاحب میرے استاد ہن، تے میں تہانوں استاد توں گھٹ نہیں سمجھیندا۔ مہربانی، جناب دی محبت ہے۔ قاضی صاحب، قمر قتالپوری تہاڈے استاد ہن، تسی انہاں دے کولوں پورے خوش ہو یا انج اتوں اتوں خوش ہو؟ پورے یقیناً خوش ہاں۔ تہاڈے چہرے تے مسکراہٹ دسیندی پئی ہے بھئی ہاں توں اتوں اتوں خوش ہن، ہیٹھاں درد ہن، مگر اوہ دس نہیں سکدے، کیونکہ استاد نال گلہ نہیں، باقی وسیب نال ہی تے گلہ ہو سکدا ہے۔ قاضی صاحب، جیہڑی شادی تساں کیتی، تہاڈی پسند دی ہا یا گھر دیاں جیہڑا؟ جی بالکل، ادا اس دور وچ اوہا شادی پسند دی ہوندی ہے جیہڑا ماں تے پیو کر دیوے آ۔ میرے والدین نے فیصلہ کیتا، میرے پسند دی شادی ہو گئی۔ تیرے بال جتنے وی ہن، انہاں چوں کہیں دے وچ جراثیم ہن جیہڑا تیرے اتے گئے ہوئے پورے نمبراں تے، کوئی شعر آکھے، کوئی مزاح دی، کوئی محبت دی گل کرے؟ جی، میرا بیٹا وڈا فوجی طاہر عباس، اوہ شاعر وی ہن، قصیدے لکھدے ہن، سارا کجھ کردے ہن۔ اچھا، اوہ نوکری وی اپنی کردے نیں؟ جی، بالکل۔ قاضی صاحب، تساں کتاب چھپاون دا آپ نہیں سوچیا یا استاد تہانوں روکی رہ گیا ہن تائیں؟ سر، ایہہ ہن اساں خواہش آئی کربلا جاون دی، ہو آئے آں۔ انشاءاللہ ہن کتاب دا کم ہے، ہور کم ہی کوئی نہیں۔ ایہہ کتاب دا کم جیہڑا ہے، قمر اقبال دی طرح اساں 3 سال، 4 توں تیرے کول سندے پئے ہیں، توں ہن زمار ہیں۔ ساڈا مطلب تیکوں ڈس ہارٹ کرنا کائے نہیں، تیکوں خوش کرنا ہے۔ تیرے چہرے تے مسکراہٹ کتنے دلاں دی دھڑکن ہے۔ اس طرح تیری جیہڑی سمائل ہے، ایہہ لوگاں نوں طاقت دیندی ہے۔ جیہڑے بندے باہر بیرون ملک بیٹھن، تیرا پروگرام سنسن، گال مہاڑ نوں اگاں ودھیسن، تاں آکھسن قاضی صاحب نوں دوبارہ سدو، رضوان حسین قلندری صاحب نوں آکھسن، تہانوں دوبارہ آونا پوسی۔ کتاب دا ناں کیا ہوسی بابا؟ سر، او تساں بھائی ہو، دوست ہو، تے استاد غلام عباس قمر قتالپوری صاحب، جیہڑا تساں کتاب دا ناں رکھسو، اوہ ناں ہوون ہویا۔ ویسے جیہڑا سب توں اچھا دوہڑا جیں سفر کیتا، تہاڈی سنجان بنیا، کوئی شعر، اوہ کیہڑا ہے؟ تساں ملک دے شاہ، اساں پکھیاں آلے۔ تہاڈے کان تاں کیڑیاں جئے آئے۔ پر کجھ سوچ تاں سہی، تیرے شہر دے وچ اساں پنج ست پیڑھیاں رہے آئے۔ واہ۔ تے تساں آکھیا حر سائیں پٹ لے پکھیاں، اساں سن کے چپ کر گئے آئے۔ رب دے دربار چ ویکھ تاں سہی، اساں ہی بندے بندیاں جئے آئے۔ قاضی صاحب، پیار ہون دے بعد شاعری ہوندی ہے یا شاعری پہلے ہوندی ہے، پیار بعد وچ ہوندا ہے؟ ایہہ سارا جیہڑا ہے نا گل بات، ایہہ شاعراں دے کرتوت ہے، کوئی پیار نہیں ہوندا، ایہہ شوق ہوندا ہے۔ شاعری اک شوق دا ناں ہے، پیار دا ناں ہی نہیں۔ جداں بندے دے دل نوں تکلیف ہوندی ہے، ادا شاعری کریندا، ادا کہیں نال پیار ہوندا ہے۔ نہیں۔ کہیں نال زیادتی ہووے۔ ہاں جی۔ کسے نال زیادتی ہووے تے شاعر دے دل نوں تکلیف ہوندی، ادا کہیں نال پیار ہوندا ہے۔ سبب بندا ہے شاعری کرن دا یا بندیاں دا کوڑ ہے کہ کہیں نہ کہیں نال عشق، محبت، ناکامی، کامیابی ہوندی ہے، ایندے بعد بندہ لکھنا شروع کریندا ہے؟ جی، ہوندا ہے، ضروری ہے۔ جناب نوں وطن وسیب تے پیار ہویا، کہیں دے نال ہویا زمین تے، اوہ بندہ زندہ ہے یا اگاں اللہ کول گیا؟ مینوں اپنی بیگم نال پیار ہے۔ اچھا۔ ہاں، اس توں سوا کہیں نال ہی نہیں۔ ایہہ انٹرویو سنسن تاں او آکھسن بھئی ایہہ گل سچ بولیندا پیا یا نہیں، سچ ہے، سچ ہے، اپنی بیگم توں اچھی کوئی ہوندی نہیں، کہیں نال پیار ہوندا ہی نہیں۔ یعنی کہ شاعری بغیر پیار دے وی ہو سکدی ہے۔ ہو سکدی ہے۔ پیار پالن پریت ہے جانی، کہیں توں ہارن وی جیت ہے جانی، کعبہ قبلہ وی اینکوں آہدے ہن، دل تاں اونج وی مسیت ہے جانی۔ ہاں۔ سن سئیں، اج دے مہمان دو شاعر دانشور قاضی غلام حر، زنوار قاضی غلام حر صاحب تے جناب اسحاق شور کوٹی۔ میں ارداس کیتی جاواں، دوستاں نوں دسی جاواں کہ جھوک ٹی وی وسیب دی آواز ہووے یا ادبی رنگ ہوون، جھوک ٹی وی دے ادبی رنگ، انہاں دے وچ منفرد گال ایہہ ہوندی ہے کہ وسیب دی ترجمانی جھلکدی ہے، ثقافت دے رنگ سارے جھلکدے ہن۔ قاضی غلام حر دا پٹکا دسیندا پیا میں کیہڑے وطن وسیب دا بندہ ہاں۔ ایہہ سن سئیں گالیں، تساں ایہجے پروگراماں نوں پسند کریندے ہو، یقینی گال ہے، تاں ایہہ ساڈے پروگرام دے سنن دے بعد کمنٹس وی کریسو، شیئر وی کریسو تے اپنی رائے دا اظہار ضرور کیتا کرو۔ تہاڈی رائے ساڈے واسطے قابل احترام وی ہے کہ سانوں رستہ وی دیندی ہے جیون دا کہ اساں پروگرام نوں پہلے کولوں بہوں بہتر توں بہترین کیویں کر سکدے ہیں۔ او تہاڈی رائے ہوندی جیہڑا سانوں رستہ دیندی ہے۔ جیہڑی کوئی مسٹیک ہوندی ہے، کیونکہ انسان دا کم ہے، انسان دے کم وچ غلطی دی گنجائش ہوندی ہے۔ تسی اپنی رائے لکھی کرو کہ فلاں کمی رہ گئی، فلاں اچھا کم ہے، اساں اس نوں بہتر توں بہترین کرن دی کوشش کرساں۔ قاضی غلام حر کولوں شاعری سندے ہیں، آؤ۔ بسم اللہ۔ قاضی غلام حر، تساں ماشاءاللہ زنوار ہو۔ میں زواری کر کے اج تری دی وار آیا۔ مہر صاحب، تیرا حکم اساں نہیں پہنچا سکدے۔ سر اکھیں تے جناب، جام نظراں دے بھر کے پیوا ساقیا۔ واہ۔ مل گیا ہیں تاں ہس کے بلا ساقیا۔ کیا بات۔ اور تینوں تکیا ہے تاں میں تاں شراب آکھیا ہے۔ تساں تلخی دے وچ میں جواب آکھیا ہے۔ واہ۔ اپنے نوکر نوں انج نہ روا ساقیا، مل گیا ہیں تاں ہس کے بلا ساقیا۔ اور تیری اکھ دے میخانے چوں پیندا ریہاں۔ تیرا ہو کے میں اج توڑی جیندا ریہاں۔ شاباش۔ مینوں در توں نہ واپس ولا ساقیا، مل گیا ہیں تاں ہس کے بلا ساقیا۔ اور اج سخاوت کرینا ہے تاں رج کے پیوا، جے تائیں پیندا رہواں کولوں اٹھ کے نہ جا۔ اج ملنگاں توں لے لے دعا ساقیا، مل گیا ہیں تاں ہس کے بلا ساقیا۔ اور شالا وسدا رہوے اے میخانہ تیرا۔ واہ۔ بڑی ازلاں توں حر سائیں دیوانہ تیرا۔ اج تاں زلفاں دی چھاں تے سواں ساقیا، مل گیا ہیں تاں ہس کے بلا ساقیا، مل گیا ہیں تاں ہس کے بلا ساقیا، مل گیا ہیں تاں ہس کے بلا ساقیا۔ سن سئیں، شاعری دے اپنے رنگ ہوندے ہن، ہر شعر دا اپنا مفہوم تے مطلب ہوندا ہے۔ جیویں تساں اساں سمجھدے ہیں، لازمی نہیں کہ شاعر نے لکھیا وی ایویں ہووے اسے مقصد واسطے۔ حقیقت دے رنگ ہوندے ہن۔ دعائیں دے وچ یاد رکھسو، وسیب ٹی وی جھوک دی، جھوک ٹی وی وسیب دی آواز دے چیف ایگزیکٹو جناب رضوان حسین نوں اللہ تندرستی نال سلامت رکھے۔ الہی۔ وسیب دی ترجمانی کریندا ہے۔ او دور دراز تائیں کوریج انہاں دے نمائندے کر کے بھیجیندے ہن، تاں اوہدا کوشش ہوندی انہاں دی کہ ٹائم تائیں تہاڈے تائیں پج ونجے۔ مگر اپنی مدد آپ دے تحت سفر جاری ہے۔ وسیب دے نال ٹرنا سوکھا نہیں جانیاں، سر دھڑ دی بازی لا کے ٹرنا ہے۔ وسیب واحد چینل ہے جیہڑا تہاڈی ساڈی ترجمانی کریندا ہے۔ میں کئی دفعہ دس وی چکا، میرے وطن وسیب دیاں کوئی سڑکاں دا مسئلہ ہا، تو اس چینل نے آغاز کیتا۔ جدوں تک او سڑکاں نہیں بنیاں، کارپیٹ روڈ بن چکے نے الحمدللہ موضع شکرو والے پاسے۔ تاں رضوان حسین قلندری دی پوری ٹیم ساڈے نال جڑی رہ گئی ہے۔ تساں وی پیار کردے ہو وسیب ٹی وی جھوک دی آواز نال، جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اسی وی پھلدے کیوں بیٹھے ہیں؟ کیونکہ مسلسل پروگرام ہوندے نے جھوک دے، تے اساں انہاں دے وچ نال ٹردے ٹردے کوئی سفر تھکا دیندا ہے۔ کجھ حالات معاشرہ دا جیہڑی تلخیاں ہن، پٹرول the rate بہوں گھٹ چکا ہے، چینی بہوں سستی ہو چکی ہے، آٹا بہوں سستا ہو چکا ہے۔ جدوں ایسے حالات ہوسن تاں بندے نوں یاد ہی نہیں ہوسی میں کیہڑی گل کیویں کرنی ہے۔ جناب اسحاق شورکوٹی کولوں دو دوہڑے سندے ہیں تے انہاں کولوں پیغام وی گھندے ہیں۔ اسحاق شورکوٹی سئیں، بسم اللہ۔ بسم اللہ۔ جی۔ کہ کل ویکھے جوڑا پکھواں دا، ہک شاخ تے آن تے بہہ گئے۔ کل ویکھے جوڑا پکھواں دا، ہک شاخ تے آن تے بہہ گئے۔ مینوں سمجھ اسحاق نہ بالکل آئی، او کئی گل سمجھیندے رہ گئے۔ شاباش۔ تے بہوں خوش ہن وچ گلشن دے، او چوگ وٹیندے رہ گئے۔ او مار اڈاری اڈ گئے، ساڈی آس دائرے ہی ڈھہہ گئے۔ شاباش۔ ساڈے نال جو ساجھ مکائی ای۔ واہ۔ بھلا سجن کے سوکھے ملدے ہن، کیتی انج دی بے پرواہی ای۔ تے ایڈی غلطی دلبر ہا کوئی نہ، ساتھے خلقت آن ہسائی ای۔ شاباش۔ اسحاق دے ویکھ کے دیہہ نیویں، ونج غیر دی جھوک وسائی ای۔ استاد شورکوٹی، کوئی پیغام دیسو کہ نویں لکھن والے، نویں کرنی آپ کریسو کہ جیہڑے نویں لکھاری ہن، لکھن والے ہن، انہاں نوں سب توں پہلے تے ادب وچ آون توں پہلے احترام والے پاسے ٹرنا چاہیدا ہے۔ احترام ہی تہاڈا آغاز ہے، بنیاد ہے زندگی دی، جیون دی، کہ بندے چ کوئی کوالٹی نہ ہووے، اوندے چ احترام اگر ہے تو او ہر میدان وچ کامیاب ہو سکدا ہے۔ قاضی غلام حر نوں درخواست ہے، اگر اپنا کلام نہیں سناونا چاہندے یا تھکے ہوئے ہن سفراں دے، سفراں دا تھکیا میں نہیں جگایا، تے میں درخواست کرساں، انہاں کول انتخاب ہوندا ہے ملک غلام یاسین مرحوم دا اور غلام حیدر تاج سائیں دا، ریاض حسین ابرار دا، انہاں دے ترے دوہڑے کم از کم سانوں ساڈے اج دے پروگرام وچ انٹری کریسن۔ قاضی غلام حر اللہ دا ناں لیندا بیٹھا ہے کہ ہک میں اللہ دے ناں تے سنیندا پیاں، باقی سوچیندا بیٹھا۔ بسم اللہ قاضی غلام حر سئیں۔ جی، او وقت وی ڈٹھا ہے تساں سجناں دا۔ میرا سر نہ چاونا بانہہ توں۔ کیویں رب دی ذات دے شکر ونجائیے، کجھ گھٹ نہیں گزری شانہہ توں۔ تے کسے جرم دی شک نہیں شامت ہے۔ واہ۔ ہویا جرم وی یار اساں توں۔ یار تیرے جیندیاں یاسین خدا دے کم ہن، کلھا ٹپنا سگویاں راہ توں۔ کیا بات ہے۔ قاضی صاحب، ہک جوڑا کرو کم از کم، ملک یاسین دا ہووے، ابرار دا، ملک یاسین دا یا تاج صاحب دا۔ تساں قدم بہ قدم رقیباں توں۔ کیا بات، کیا مصرع یار۔ ساتھے کیہڑے کیہڑے ظلم ڈھہائے نہیں۔ واہ۔ ہر پھمدا ہائی وفاداری وچ، تائیں جگر دے ورم وکھائے نہیں۔ اوئے ہوئے ہوئے۔ تے توں کل دشمن دے موڈھیاں توں ہتھ کہیں دے ساڑ توں چائے نہیں۔ اوئے۔ بھلا وتیوں تاجا اصل دے وچ تساں سنگت دے قابل ہائے نہیں۔ کیا بات ہے۔ سن سئیں، تساں سنگت دے قابل ہائے نہیں۔ ہر بندہ ہر کہیں دے معیار تے پورا نہیں اتردا، تے تہوں بندہ آکھ سکدا ہے کہ ایہہ بندہ ایویں نہ ہے، ایویں ہونا چاہیدا ہے۔ یعنی ہر بندہ ایویں ٹھیک ہے جیویں ہر پھل دی اپنی خوشبو ہے، اپنا رنگ ہے۔ چنبیلی، گلاب وغیرہ وغیرہ دیگر جتنے وی پھل ہن، او پھل پھل ہی ہوندے ہن۔ ہر بندہ اپنے تھاں تے بہوں خوبصورت تے کامیاب آدمی ہے، مگر اساں اپنے آپ دا احتساب کرنا ہے، محاسبہ کرنا ہے کہ اساں خود کتنے ٹھیک ہیں۔ پرندیاں نال پیار وی زندگی ہے، درختاں نال پیار وی زندگی ہے۔ انہاں نوں پانی پاونا، انہاں نوں چوگ پاونی ٹائم تے۔ ایہہ گال بڑی لمبی ہو جاسی، پروگرام the time تھوڑا رہ گیا ہے۔ میں انہیں مہمانیں دا شکریہ وی ادا کرنا ہے۔ آخری دفعہ ول آہدا پیاں کہ جانی جیویں تسی پیار کردے ہو جھوک ٹی وی وسیب دی آواز نال، وسیب دے ادبی رنگ وی اسی شروع کر چکے ہیں۔ پروگرام ہر ہفتے ہوندا ہے ساڈا 8 وجے، تے اساں پیش کرنے ہیں کہ بہتر توں بہترین پروگرام ہووے۔ مختلف علاقیاں دے مختلف نمائندہ شعراء نوں، اداکاراں نوں بلایا جاندا ہے۔ اساں کوشش کرساں کہ ہر فیلڈ دا آدمی ساڈے کول انٹری کرے، اپنی زندگی، حالات حاضرہ اساں نوں پیش کرے، اساں تہاڈے تک پہنچا سکیے۔ دو چار شعر تساں لائیو سنن والے تمام دوستاں دے ناویں، خاص کر بھائی رضوان حسین قلندری، سی ای او، چیف ایگزیکٹو ساڈے جھوک دے، اسی انہاں دے شکر گزار وی ہیں کہ وسیب دی ترجمانی نوں ایویں جاں فشانی نال ایکٹیو رکھسن، جڑے رہسن، جیویں تساں جڑے ہو، ساڈے نال محبت کریندے ہو۔ اللہ مولا سکھی رکھے آل سنگت نوں کہ اللہ سئیاں بھوئیں وی تیڈی، بھوئیں تے ست اسمان وی تیڈے، ہک بند ایندا ہوسی۔ رضوان حسین دے ناویں کردے پئے ہیں۔ اللہ سئیاں بھوئیں وی تیڈی، بھوئیں تے ست اسمان وی تیڈے، موئے جیندے انسان وی تیڈے، نفع تے نقصان وی تیڈے، قبراں تے گستان وی تیڈے، ساڈا کیا ہے کجھ وی کائے نی۔ اللہ سئیاں بھوئیں وی تیڈی، بھوئیں تے ست اسمان وی تیڈے۔ اساں ابھردے دے ابھے وانگوں، اساں تاں لہندے دی لاہ دے وچ ہیں۔ اساں بیماراں دی التجا ہیں، اساں تاں رکدے ہوئے ساہ دے وچ ہیں۔ اساں تے بیوہ دے وین وانگوں، اساں تے بلدی ہوئی بھا دے وچ ہیں۔ توں آندے جاندے وی نیں ٹکردا، خاموش تیڈی تاں راہ دے وچ ہیں۔ جانی ایندے نال ہی اج دے پروگرام the time توڑ نوں پجیا۔ اجمل خاموش نوں تے شورکوٹی تے قاضی غلام حر نوں دیسو اجازت، اپنا خیال رکھسو۔ اگلے ہفتے انشاءاللہ ولا حاضر ہوندے پئے۔ اوکے، اللہ حافظ، پاکستان زندہ باد۔